انگريزن جا وري نالا ئي اهڙا آهن، ٽوني بلير معنيٰ ڪتي جو پٽ، نيتن ياهو هي نالو آ. همراهه هڪڙو ڳئون وٺي آيو رات جو. ڳئون سمجهو ٿا نه، ڍڳي چئن ٿڻن واري، ٿڻ به ڳڻي ٻڌايانو. سو وٺي آيو. مارڪيٽ وڌايان. سو جنهن کان ڍڳي وتئين ان جو سواهي. چي سواهي ته ڦر ڏي. اوندهه جو ئي ته هن وري گڏهه جو ٻچو ڏئي ڇڏيو. گهر جو آيو سج اڀريو ته ڳئون هوڏي پئي رنڀي، گڏهه هيڏي پئي هينگي. لٺ کڻي اچي ٻنهين کي وتئين. چي کير ڏيو نه ڏيو ٻولي ته ساڳي ڳالهايو. رب ڇا کي چئبو آ؟ خبر اٿو گنڊياري وارو؟ رب چئبو آ شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏي، ٻئي کي نقصان ڏي، شيء ساڳي هجي، رب ان کي چئبو آ. ننڍا نه وڏا. رب چئبو شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏي، ٻئي کي شيء. درياء ساڳو آ. موسيٰ عليه السلام ٽپيو پيو وڃي، فرعون غوطا پيو کائي، رب ان کي چئبو سبحان الله جو ته رب سمجهايو. هاء هاء خدا جو ڪاتي ساڳي آ. اڇيون ڏاڙهيون ٿي ويون، رب ڪونه سڃاتوس. خدا جو قسم آ، ٻني سڃاڻو پيا، ڪپڙا سڃاڻو پيا، ڪنڊياري مان چانور پيو وٺي، ڪٽي مان لپ ڀري، ايري آ، ڇهون آ، باسپتي آ، نڪ اٿئي يا ليبارٽري اٿئي پوڙها. چانور سڃاتئي، ٻني سڃاتئي، ڪپڙو سڃاتئي، رب نٿو سڃاڻي. ڪاتي ساڳي آ، جنهن شيء کي هڻ ته ڪٽي، پر حضرت اسماعيل ڪاتيء جي هيٺان پيو آ، رب جو خبردار، ڪاتي ڪوهجانء نه، ان کي ڪوهائڻو ناهي، ڪاتيء جي هيٺان بچائڻو آ، رب ان کي چئبو آ. ننڍا نه وڏا. ٽيون دليل ٿو ڏيان، ٽيون دليل ٿو ڏيان، ڪنڊياري وارا، باهه ساڳي آ. اڄ ته بنا لائوڊ کي برهه جون باهيون. خدا جو قسم آ، باهه ساڳي آ. جيڪا شيء اڇل ته سڙي وڃي، پر ابراهيم عليه السلام باهه ۾ ويٺو آ، چين باهه آ، چين باهه ڪونهي، باغ آ. چوٿون دليل ٿو ڏيان رب سمجهائڻ لاء، چوٿون دليل سبحان الله جو ٿو پوء ٻڌايان. مزو ناهي ڏاڍا؟ تڏهن الله وارو، الله وارو ڇا ٿو چئي؟ سگهو سڃاڻج پاڻ کي ۽ گلابي گل، تنهنجو رتبو رب ڪيو ٿي ملڪن کان افضل، تون پکي همڪاء آهين عرش ڪندو ته اصل، ڪنت ڪنزا مخفيا بات پروڙج بچل، الانسان سري و انا سر رب جو راز رکيل، الست بربڪم جو آواز ٿيو قادر ڪئي ڪونسل، ميثاق جي ميدان ۾ روح يار المل، قالو بلا جو قلب سان. آ قول ڪيل، لا تقنطوا من رحمت الله، ٿيو فائق جو فضل، فاذڪروني اذڪرڪم، مام وڏي منزل، ملا مهاڻا منڇر جا، تون سڃاڻ پنهنجو اصل، سوچي سمجهي هل ته رسي رنگ مال اٿم. قرآن جا عاشق ٻئي اٿم، ٻئي اٿم. قرآن ته اسان پڙهون ئي نه ٿا نه. انگريزيء تي زور آ. هاڻي ڪونه ڄامشوري جي ميڊيڪل جي وڏي ۾ وڏي يونيورسٽي آ جنهن کي لمس چوندا آهن. اتي نوجوان ڊاڪٽر ڊاڪٽر عبدالله سومرو جنهن کي گولين سان پروڙ ڪيل لاش پيء کي مليو. اڳي يونيورسٽين مان ڊاڪٽر ملندا، اجنير ملندا، هاڻي لاش پيا ملن. سائين مان غلط ٿو ڳالهايان؟ ڪاوڙيا مدرسن تي ويٺا آهيو. اڄ ڊاڪٽرن جي ٽيسٽ ٿي آ وري. جي اهڙو ظلم ٿيو ته ڪير پڙهندو؟ هوڏي نوجوان ڇوڪرو عدنان مگسي نوجوان گوليون هڻي جنهن کي ماريو. بس ڪر قاتل! اسان جو وزير اعظم ٽرمپ جي ائين پيو تعريف ڪري جهڙو پٽي والو هجي. قسم the الله جنهن 40,000 اسان جون عورتون فلسطين ۾ قتل ڪرايو، آمريڪا جو صدر قاتل آ. نعرہ تڪبير آمريڪا ڪتي تي آمريڪا ڪتي تي اسرائيل نعرہ تڪبير. آمريڪا جي صدر تي به لعنت آ ته هي اسان وارو وزير اعظم انهي تي به لعنت آ. مٿي تي جهڙي سولر پليٽ تقرير هو پيو ڪري لڄ ماٿي پئي ٿئي. ٽرمپ به ڏسيس ٿو ته منهنجي اهڙي تعريف ته ڪڏهن پٽي والي به نه ڪئي. پويان هڪڙي مائي بيٺي آهي ڪهڙي ملڪ جي وزير اعظم هي. ڏسي پئي ته هي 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 پاڪستان ايٽمي طاقت جو وزير اعظم آ يا چپڙاسي آ. سلام آ مولانا فضل الرحمان کي خدا جو قسم جنهن عالمي ميڊيا کي انٽرويو ڏيندي چيو ته جي عالمي عدالت صدام جي خلاف فيصلو ڏئي سگهي ٿي ته اسرائيل جي وزيراعظم جي خلاف ڇو نه ٿي فيصلو ڏئي سگهي؟ ٻئي هٿ بلند ڪريو، ٻئي هٿ، ٻئي هٿ. نعرہ تڪبير جمعيت علماء اسلام قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان نعرہ تڪبير. خبردار!